سلام منی پلی راج ار کجائے وشو سلامت باتے مرچما گپ کنے احسان دانش وائرل اکسے باروا چو نائنت کے کسی بلوچی تامور یا ڈرامہ بیچاری تو احسان دانش ہمازاند چو بیت نکنت احسان دانش اک جوانی بلوچی ایکٹری کہ آئی بلوچی تامور بلوچستان اوٹلا چلکی کردارو بلوچ آباد وڑی ایٹ تامرانی توکا وتی ازم پیش داشتگ او بلوچ راجا آرا سک باز پسند کتگ مرچی باندہ احسان دانش اے بی علیپ یوٹیوب چینل ماسی دلیان ماسی کردارا کنگائن اوگوں وتی ازما بلوچ راجا را کندے نگائن تو بازی سکینی دیگائن بلے چیزی روچ بیت کے سوشل میڈیا احسان دانش یک اکسی وائرلین کہ یک سے توکا احسان دانش چپس باغ نگائن یک سے سرا بازی مردمہ وتی ریاکشن داتگاں بازی نا احسان دانش ارجتگو بازی نا گشتگ کہ بلوچ راجا را وتی ازنکارانی گوما دوست نیستیں او بازی نا گشتگ کہ ای بلوچستان حکومت نا لائکین دومی نیمگا ذوالفقار علی ذوالفیہ فیس بک کا یک پوسٹ کتو گشتگ مدور مرویں امی سندھ و پنجاب ازمکاراں بیچاریں کہ امی ازمی پشتا آپ اللہ پنت میں ازمکار پرچہ دیگے سرا بنندن تو چپس باہا بکننتے چپس باہا کنک بدین کاری نائنت کار کنک وط یک شرری عملی بل یک مردمی آگا ازمی استو ازم وط مارکیٹا بہا بیت کنت اور پرچہ آدھے کار بکنتے بلوچستان آگا دیگا ایچ نیستیں پدا ہم پی ٹی بولانے نامی سر یک ادارہ یستیں یہ ادارہ ڈرامہ اڈ بنتیں بلوچی براوی ڈرامہ اڈ بیتیں اے ڈرامانی گیشترے ازمکار کراچی و پنجاب اچکائن تو رومن بلوچی اسکرپٹا گوما ڈائلاگ گوشن تو چنکا زر گرم پشتا مان دین تو رونتیں او میں ازمکار نشتگو چپس با کنگانت بائدیں زنڈلا پہ وزیر و گزیر کنڈم کنک بھی بنتیں کہ ای بولان پابند کنک بھی بیتیں سنگتا باز وشنگ اپی جات کہ میں کرا ود جوانی ازمکار ہستیں چو سرپراز احسان افیز لال اے بی علی پہ وڑی ازمکار ہستیں وڑا پی ٹی بولانے باید اے نائنت کیا ڈنی ازمکاران کارمرز بکنتے وطیاں جس مکنتے چونکہ احسان دانش پوٹو وائرل بوگاران ایڈیشنل ڈپٹی کمشنر گوادر انیس گورگیجا احسانی چکانی واسطہ وظیفہ احسان دانش واسطہ یک باعزتیں کاری اعلان کنک بوت مرچی اگا ای کار پاکستان بوتا بائدیں پا ار بلوچ ازمکارا بھی بتیں شمائی باروا چی گوشے وتی آئلان کمنٹ باکس بگوشے ویڈیو لائک بکنے شیئر بکنے اگا چینل انو کے چینل سبسکرائب بکنے محنت وارا شمی